السلام علیکم دوستو، میں ہاں اعجاز رمضان، تساں پئے ݙیہدے یوٹیوب چینل X4U۔ دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ میں دیہات دے خوبصورت علاقے دے وچ موجود ہاں۔ تے دوستو، میݙے پچھوں تہاکوں ٻہوں ہی درخت نظر آندے پئے ہوسن۔ پنجاب دیہاتی سخاوت دی ہک خوبصورت جگہ ہے۔ تے دوستو، ایں جگہ دے اتے ٻہوں ہی اچھے درخت ہن۔ تے میں کیوں نہ، میں کہ دوستاں کوں اے درخت وغیرہ یا جیویں اے امباں دا باغ ہے، اے میں کہ ݙکھاواں۔ اے انہاں امباں دے اتے شہد وی ٻاہندی ہے تے شہد کوں لہا تے آپاں جیڑھے ہزاراں بیماریاں دے کیتے استعمال کریندے سے۔ دوستو، ڳالھ اے پئی تھیندی ہے کہ پنجاب جیویں پنج دریاواں دے اتے مشتمل ہے، اونویں ایندی خوبصورتی وی ٻہوں ہی بڑی خوبصورت ہے۔ تے دوستو، ایویں تہاکوں میں گھمویندا پیاں۔ تے آؤ دوستو، تہاکوں ݙکھیندے ہیں ول دیہاتی ماحول تے ساݙے درخت اڄ دی ولاگ دے وچ۔ دوستو، اے سامݨے تہاکوں خوبصورت درخت نظر آندے پئن۔ اے سامݨے تہاکوں امباں دے درخت نظر آندے پئن۔ تے اے وچ ہک فالسے دا ٻوٹا ہی کھڑے تھیا۔ اے اڳلا، اے اڳلا۔ تے اے میݙا کاشت تھیا پئے گھاہ۔ تے اے امباں دے ٻوٹے ہن، جیڑھے کیمرے دے وچ آپاں کوں نظر آندے پئن۔ ݙیکھدے پئے ہو دوستو، ٻہوں ہی خوبصورت مناظر ہے دیہات دے وچ۔ ہاں تاں دوستو، امید کریساں کہ تہاکوں اڄ دی وی ولاگ ویڈیو ٻہوں ہی پسند آئی ہوسی۔ دوستو، اے میں ویڈیو دی خاطر میں آیا وداں اڄ دی ݙیہاڑی موٹر سائیکل دے اتے ویڈیو بݨاوݨ نویں علاقے دی۔ دوستو، نویں علاقے دے آل پارٹ ݙیکھݨ کیتے چینل کوں سبسکرائب کرائے، ویڈیو پسند آئی ہوئے تاں ویڈیو کوں لائک کرائے۔ تاں دوستو، ایں ویڈیو دے وچ ݙیو اجازت تے آپاں ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔